عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب شانل تعزبتي كم يتصنحوا نزقوان زدلنا زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركتبوا حبريتاتات نابيتو مسصعانو اقدموا ملقتو يدما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب شانل سبسكرايب بمغبار نايدول ملكت متواقع ترسعون بريزيدنت أمريكا دونالد ترامب إيران أبدلت واشنطن تمركزا نتسمم نيوكلير نخت قبلو نمقداد وسن وتهدرو متقعة نمكياد يحسبلو كمزولو بوقع الرقاقيتوم دحرتي زوال ستريت جورنال بزعبات قداي زرقو حابريتا سيعبو غازيت انياتات نزقرب لحتوم بريزيدنت ترامب في الشيخنا بلم بزعبازي كمز حسب كتفلتو تخليهم قبل مليسلوم بانصارو دما منيستر قدايات وطا إيران عباس عراقچي أمريكان إيران مهبتام يورانيوم ملو بملو دو كتبلوم أي حاتتتام بمبال بعد سلطانات أمريكا قدم كبل مساهبو مقلتي زتصارر حساب قريبلوم أتمنستر كمز حبرم اتحجيز كار زولو زتا مهبتام يورانيوم حاويسوم مديب نكلوراو إيران نزل عالم سلام وخوينو كقتل بخامي كمز الرقاقت انبر مهبتام يورانيوم مقرات أيكونن كبلي تسامعوم نزلنا محقاز إيران وانا دايركتر أغراو ايجنسي أتوميك ساعتم رافائيل غروسين زساتف تكنيكاو بوليتيكاو سقومتي مرقاقات كتوسد دلوت مخاناون قليت عالم منم ولا كامرحتي إيران إسرائيل نمدفع انت تحنيون نيكولراو مدبومنا أطوار كم زي وعلى كوان تتصنعهم اتهاجر نسلموا علاماتات كتكملو أبزي تخللو درجة عزيز هابت الميرانين بتيحة مهلوا قنا سكفتاتات وقتيلو لهم بتوسخ إيران أهجراو انتقوطات أرتي نيكولراو تكالات نخي مرمرو مع كافم عغم بالستيك مسائلاتا الناس فحت ممتان قبل على أمريكان معربوين عابي سكفتا فتير يركبم إيران جن يورانيوم نايمة بتام السلام كم زي تقدف صنع مرقت يا حيزات تركبم نابتخالي زينا مسن سجر نح سعود عربن إمارات عربن نقرنا أفريقيا نبعودو كيكيروم سكفتاتات كم زلو تحبيروم أما خلاي مبرا كم جو بوليتيكا منهن حتي زرائي حيلتات أبقرنا أفريقيا بوليتيكا ودبلوماسيا وتادرون لتيم أسلا الفاتات سعيبا ميركبوم هاجرات زوزوبانة تجت مسؤو تتحيزو زمت لوتات نمقت أم بخمي كم زحزوهم كسلاسلا دريخوان كم زركبون تحبير لهم أمونغو سعود عربن حمورات إمارات عربن زغط زلوترين كم إثيوبيا إرترا صومال السودان جيبوتين كينان زعمسلا هاجرات نتغونتات كتقمال ويدما نزمت لوط انممكات صعرتات يغبرين زلوام اسرائيل نتا نصنتا زاوجت سوماليلاند ذهبتو هندبتو افلطه هاجرنت كمون غداي نايتام ابتو زوبا زلوا صلوا اتسفح زلا تركي هاجرات امارازتات كريا غيرونالوم سعود عرب تركي غبصن بحده كسلفان كلوان إمارات إسرائيل دما بأنصارو قيمنالوام قال كاب هاجرات قرن أفريقيا نبحده كابزوم كلتا عسلات فاتات كم زوجنا بنوتر قريت أنا لوام قال عندما نبحده ززاز ورأي كوانتلون بقلتي كامجلاس جن تنقى غارين يركبام أبزو وانزي أبتو زوازل وخنوتات بمفتاش من قصقاسات هاجرات قرن أفريقيا نوقعوا مجلسيتات مسجدا محيلتات زلون زمدناتات زملكات تنتانون وتي يركبالهم إثيوبيا كاب إمارات عربن سعود عربن بوقعين مرقصيا كي تفلت تنقاقو كوانتا قبرت ناي قربا محازا أبدا بخوينا قنت قتلالم صبصابات مع خنزينا كم زحبروهم حبرات إمارات عرب نتي مسراوي السودان زواقا زلو دعم سريع أطوار كتقوارتولو أبزت أنحت مسمرات الصومال مبرق أو ليبيان مسنخلات كقطمات أنحيوم سلوزغون دما إمارات أطوارات نابتوم عطوقات نمسققار أبي تيبيا زيادة كتمركوز كم زقابرا صبصابات يحبروم رويترز أبز حالف سومون أبي تيبيا بحوارات إمارات عرب زمول ميستراو معسكر وتادر وتعليم دعم سريع أب كل البنشانغول قومز كم زها نتصقل صبصابات ينيريم أتصبصاب مسوت دحر حيدت معلتات بعل مزي مرخب بزحان إثيوبيا فقاد نايتوما وعلى حبرة أفريقيا كتصبصبو زنبرم غازيطنياتات رويترز سريزو فقاد سراح كالوت ريبورترات وناي حدثن حبراتي مرات عرب نمعسكر دعم سريع أب إثيوبيا مولا مقبرة أب كنات حد السودان إذا مؤتوان زغرب الأخسون بتدقاقا من نتيجاتهم إثيوبيا ندعم سريع حاجز تقبر لازم الكسي بسبب ستان السودان قريب لانيريوم من قصي إثيوبيا عطوات دعم سريع مشارختهم كابها قرو تبقيسهم أب جزات البحر الأزرق بلو نايل نزركو حيتا سراوي السودان متقعت كفنو مفقاده منكسي سميم دعم سريع كابتوم نابدوبات إثيوبيا زغرب خبابتا السودان زكايد ومتقعتات نوسخ ممصوم نزخ سيزراغود مخانوز قلصونا لهم سعود عرب جن إثيوبيا نابدن بان ممصا اتقبرو صعريا قرصتن ابز حلفسو من 11 لكاتيت كتشعسان حموشه مصر قدات وصا سعود عرب لعل فيصل بن فرح ناب اديس ابابا بمخاد مسقدما مستر ابي حمد تزراريبيوم اتوصيتاو تبايل استغلص زررب دحرتي ابرياد امنغست منسترات قدات وصا كلتين هاجرات زتخايدر
ክርክብ ዝሰዓበዩ በትኻሊ ወገን ድማ ኤርትራ ምስዑድ ዓረብን ግብፂ ከም ዝተሰለፈት ይዝግለጽ ኢትዮጵያ ምስታ ዝምድና ምስ ኤርትራ ክልሕልሕ ዝጸንሐት ሕቡራት ኢማራት ዓረብ ጥቁብ ርክብ ክትገብር ከላ ኣስመራ ድማ ምስቲ ካልእ ወገን ክትስለፍ ገይርዋሎ ኤርትራ ነዚ ሕርያ ዝወሰደት ሃገራት ማእኸላይ ምብራቕ ኣብ መንጎን ዝጸንሐ ዝምድና ቅድሚ ምኽራር እዩ ፕሬዚዳንት ኤርትራ ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ጥሪ ኣብ ዘካየዱ ቃለ መሕትት ኢትዮጵያ ተልዕሎ ዘላ ሕቶ ኣፍ ደገ ባሕርን ዋንነት ወደብ ዓሰብን ብነድኢ ኢማራት ዓረብ ምዃኑ ከሲሱ ነይሩ ኢማራት ዓረብ ንኢትዮጵያ ካልኦት ጎረባብቲ ሃገራትን ተጠቒማ ኣብ ሱዳን ኢዳ ተእቱ ከም ዘላ እውን ይኸሲሱ ኤርትራ ምስ ግብፂ ይኹን ማሓዛ ስዑድ ዓረብ ዘለዋ ዝምድና ክትሕይል ሓጊዝዋሉ ኣብ ዝሓለፈ ኣዋርሕ መራሕትን ሰበስልጣን ሰስቲን ሃገራት ኣብ ርያድ ካይሮን ኣስመራን ተረኺቦም እዮም ብዛዕባ ፀጥታ ቀይሕ ባሕር እውን ተኸታታሊ ዘተካይዶም እዮም ጅቡቲ እውን ከም ኤርትራ ኣብ ዝሓለፈ ዓመታት ምስ ሕቡራት ኢማራት ዓረብ ዘለዋ ዝምድና እናሻሕኸረ ምስ ስዑድ ዓረብ ድማ ንሓየለት ይመጽእ ኣሎ ከም ውፅኢት ድማ ኣብዚ ቀረባ እዋን ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝተረኣየ ምዕባለታት ንመርገፂ ጅቡቲ ኣይቀየረን ዘሎ እዚ ኮይኑ ድማ ንሕንሕ ስዑድ ዓረብን ኢማራት ዓረብን ንቀርኒ ኣፍሪካ ናብ ዓውዲ ውግእ ከይቀይሮም ስጋኣታት ሕይሉ ይርከባሎም ናብቲ ኻሊእ ዜና ምስ ንሰገር ድማ ዜና ዓረፍቲ እዩ ኣባል ቅዱስ ሲኖዶስ ኤርትራ ብፁዕ አቡነ ጴጥሮስ ብሕማም ዓሪፎም ኣባል ቅዱስ ሲኖዶስ ኤርትራ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራን ሊቀ ጳጳስ ሃገረ ስብከት ማእኸልን ብፁዕ አቡነ ጴጥሮስ ሎሚ 20 ለካቲት ኣብ መበል 86 ዓመት ዕድሞም ብሕማም ዓሪፎም በዚ መሰረት ወግዓዊ ስነ ስርዓት ሓዘን ምንባር ክታምን ሎሚ ዓርቢ ጽባሕ ቀዳምን ኣብ ማእኸላይ ቤት ጽሕፈት መንበሪ ፓትርያርክ ክፍጸም እዩ ወግዓዊ ጸሎት ፍትሓትን ቅዳሴን ሰንበት ሰዓት 8 ንግሆም ኣብ ርእሰ ኣድባራት ደብረጽዮን ቅድስት ማርያም ኣስመራ ምስ ተፈጸመ ስነ ስርዓት ቀብሮም ኣብ ገዳም ቅድስተ ድንግል ማርያም ደብረ ሲና ልክዕ ፍርቂ መዓልቲ ክፍጸም እዩ ኣባል ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ ሊቀ ጳጳስ ሃገረ ስብከት ማእኸልን ብፁዕ አቡነ ጴጥሮስ 80 ዓመት ካብ ዕድሞኦም ኣብ መንፈሳዊ ኣገልግሎት ዘሕለፉ ኣበዮም ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ ብዕረፍቲ ብፁዕ አቡነ ጴጥሮስ ዝተሰምዖም ዓሚቕ ሓዘን ድማ ገሊጹሎም ናብቲ ኻሊእ ዜና ምስ ንሰግር ብዝሕ ሰራዊት ትግራይ ካብ ዝተፈላለየ ኣንፈት ናብ ወልቃይት ከም ዝቐረበ ተሓቢሩ ካብ ትማል ጀሚሩ ሜካናይዝድ ሰራዊት ትግራይ ካብ 3 ኣንፈታት ናብ ወልቃይት ይቐርብ ከም ዘሎ ተገሊጹ ልዑል ወተሃደራዊ ምፋርን ምንቅስቓስን ካብ ዘርአየሎም ከባቢታት ግንባር ወልቃይት እቲ ቀንዲ እዩ ኣብዚ ግንባር እዚ ሰራዊት ኢትዮጵያ ሰራዊት ኤርትራን ሜካናይዝድ ሓይሊ ትግራይን ሓለዋ ተከዘን ሰራዊቶም ንቑሓት ኮይኖም ትእዛዝ ይጽበዩ ከም ዘለው ተገሊጹ ዘሎ ካብቲ ቦታ ናይ ዓይኒ መሳኽር ዝተረኽበ ሓበሬታ ከም ዘመልክቶም ሕወሓት ካብቲ ማለት ሒዙ ሰራዊቱን ኣጽዋራቱን ናብ ወልቃይት 3 ኣንፈት ከም ዘቕረበ ይሕብር ምንጭታት ማዕኸን ዜና ከም ዝሕብሮ ብንዳባጉና ጸሊም ወይን ሽረን ሸራሩን ኣቢሉ ብርክት ዝበሉ ዕጡቓት ሰራዊት ከም ዘዋፈረ ተሓቢሩሎም ታንክታትን ነዊሕን ማእኸላይን ሓፂርን ርሕቐት ዝትኮሱ መዳፍዕውን ከም ዘጸግዒ ተገሊጹ ዘሎ ማዕሮ ድማ ሰራዊት ኤርትራውን በእምኒ ሓጀር ኣቢሉ ከበድቲ ኣጽዋርን ወተሃደራቱን ከም ዘዋፈረ ይንገር ብኻሊእ ወገን ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ካብ ደቡብ ኢትዮጵያ ወለጋ ንተወሰኺ ሓይልታት ከም ዝሰሓበ ተሓቢሩሎም ሓይልታት ፌደራል ካብቲ ዓስኪሮምሉ ዝነበሩ ከባቢታት ገዲፎም ከም ዝኸዱ ነበርቲ ዝተፈላለዩ ከባቢታት እቲ ሃገር ገሊጾም ኣለዉ እዚ ለውጢ ምውፋር ሓይሊ ምስ ኣብ ክልል ትግራይ ዘሎ ወጥሪ ተታሒዙ ናብ ሰሜን ክፋል ኢትዮጵያ ዝግበር ዳግመ ምውፋር ክኸውን ተኽእሎ ከም ዘሎ ድማ ይንገር ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ካብ ዝተፈላለዩ ቦታታት ምስሓቦም ስዒቡ ናይ ጸጥታ ክፍተት ከም ዝተፈጥረን እዚ ድማ ጠንቂ ግጭት ከም ዝኾነን ነበርቲ ደቡብ ኢትዮጵያ ዞባ ጋርድላ ወረዳ ኣንፊሎን ክልል ኦሮሚያ ዞባ ቀለም ወለጋን ሓቢሮም ኣለዉ ኣብ ደቡብ ከባቢታት ትግራይ ተመሳሳለ ወተሃደራዊ ምንቅስቓሳት ኩናት ከም ዘለውን ጸብጻባት ኤፍፒ ኣረጋጊጾም ኣለዉ እዛ ኣብ ዝኾነሉ እዋን ፍሉጥ ኢትዮጵያዊ ፖለቲከኛ ጀዋር መሐመድ እምብን ኩናት ንበል ክብል ፀዊዕ ኢሎም ኣብ ሙሉእ ኢትዮጵያ ኩናት ተወሊዑ ክንሱ ሕጂ ድማ ሓድሽ ኩናት ምውላዕ ማለት ምፍራስ ኢትዮጵያ ክብል ጀዋር መሐመድ ገሊጹሎም ብተወሳኺ መንግስቲ ንህዝቢ ኦሮሞ ከም ማገበርያ ኩናት ክጥቀመሉ ይጽዕር ከም ዘሎ ዝጠቐሰ ጀዋር ነቲ ኣብ ሰሜን ኢትዮጵያ ንዝዳሎ ዘሎ ኩናት ከም ድሌት ህዝቢ ኦሮሞ ጌርካ ምቕራቡ ሓደገኛ ንግጭት ብሄራት ዘቃልዕን ምዃኑ ጠንቂቑ ህዝቢ ኦሮሞ ባዕሉ ግዳይ ክሰት ሰብኣዊ መሰላት ቁጠባ ቁሉላ ኮይኑ እናሃለወ ዳግማይ ናብ ኩናት ምጽዋዕ ፖለቲካዊ መንዝርና ምዃኑ ብምግላጽ ዘላቒ ሰላም ዝርከብ ፖለቲካን ዘተን ፍትሓዊ ምሕደራን ጥራሕ ምዃኑ ኣስሚሩሉ ይርከብ ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰገር ሓይልታት ምክልኻል ፌደራል ሎሚ ናብቲ ኣኽራሪ ዝበሎም ሓይሊ ፋኖ ክበጽሕ ዝተባሃለ መሳርሒ ኩናት ኣብ ኣዲስ ኣበባ ከም ዝሓዘ ኣፍሊጡ ኣብ ዞባ ሰሜን ሸዋ ከተማ ፊቼ ብሰራዊት ምክልኻልን ሃገራዊ ስልያን ጸጥታን ከምኡውን ፖሊስ ዞባ ማለት እውን ብሓይሊ ዕማም ጸጥታ እቲ ዞባ ብዘካየድዎ ጽኑዕ ምክትታል ቁፅሪ ታርጋ ኤኤቢ 316 መበገሲያ ካብ ከተማ ጋምቤላ ዝመጸት ቶዮታ መኪና ብኣዲስ ኣበባ ሓሊፋ ናብ ጎጃም ደብረ ማርቆስ መሳርሒ ንፋኖ ከተብጽሕ ኣብ ትንቀሳቐስ
ዝሓለፈትሉ እዋን እታ ተሽከርካሪት መሳሰጋገር ኣብ ትሕቲ ቀይዲ ውዒላላ ክብል ምክትል ኣዛዚ ሻድሻይ ኣዋሽ ኮር ኮነሬል ጋዲሳ ዲሮ ሓቢሩሎም ንህላው ሃገር ኣብ ሓደጋ ዘእቱን ድሕነት ዜጋታት ንምዝራግ ውልቃዊ ሃብቲ ንምእካብ ዝንቀሳቐስ ሓይሊ ብዝብል ዝገለጹ ሓይሊ ፋኖ ፈተነታት እኳ እንተገበረም ሓይልታት ጸጥታን ሰራዊትን ግን ነቲ ውዲት ዕንወት ብንጥፈት ክከታተልዎ ጸኒሖም እዮም ኢሉ ኣብዚ ሕጋዊ ምስግጋር ኣጽዋር ዝተዋፈሩ ዝበሎም ጸረ ህዝብን ጸረ መንግስትን ኣረኣያ ዝነበሮም 4 ነጋዶም ኣብ ትሕቲ ቁጽጽር ከም ዝኣተዎ ዝገለጽ ኮነሬል ጋዲሳ ዲሮም ንኣኽራሪ ዝበሎ ጉጅለ ፋኖን ሕወሓትን ከም መልእኽተኛ መርበብ ኮይኖም ክሰርሑ ከም ዝጸንሑ ገሊጹ ዘሎም እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝደለናይ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንረኸብ ሰላም